बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम। सेंटर पॉइंट सराज है मोहम्मद फ़हीम। यो उगदे वक्फे नपस पेशावर के आखिर मौसम बदल शो और सख्त गर्मी दागे जोर मात शो पशाकाल रवान दे होसिंगा मुंग पता च पशाकाल के बारानूना कीगी और ओमगा बारानूना दोबारा शुरू शू और नन तकरीबन सहर के खो मौसम लग बदलो ओरियज रागले व पेशावर के खुदागे लग सात पास तकरीबन दागा दोलसनी में बजे अचानक मौसम बदल शो और तेज़ बारान शुरू शो कम तकरीबन यवनीमा 2 घंटे मुसलसल जारी हो। बारान ढेर ज़्यादा तेज़ हो और आगा तेज़ बारान सरा तेज़ा हवा हम वा और दगा बारान यो ख्वाता हो मौसम ढेर खुले का खो बल ख्वाता द खैबर पख्तूनख्वा दारुल हुकूमत पेशावर अगर टोल दगे बारान के डूब शो तकरीबन शपेतों नवाला तर 50% पूरे पेशावर दगे बारान के डूबो और दागे घटा वजह पेशावर के दगा अर्बन फ्लडिंग दा कम ची मुंगा हर जल्ला पदगे प्रोग्राम के हम और खैबर पख्तूनख्वा मनी हम चे पेशावर के दगे अर्बन फ्लडिंग खदशाश्ता मतलब शहरी सैलाब पेशावर के मखिता रागे और दगे सैलाब द वजना मुंगा ओ कतल चे टोल पेशावर डूबो इंटीरियर सिटी ज़्यादातर लारे कुसे होम डूबे हुए मेन खैबर रोड कम चकटा आर्टरी दा पूरा पेशावर आगा होम डूबा शे हुआ हैदराबाद टोल डूबो यूनिवर्सिटी टाउन पूरा डूबो और दगा खलक तो कहते होम शे दगा फुटेज के होम चली की लग दे चे सिंगा अगवी द लग सात बारान नपस दगा उबो के वलाड़ दी गाड़ी खलको ता बनशू प्यादा खलको ता पारा पके लारा नवा और ब्या मुंगा ओ कतल चे बारान इसार शो और दागे नपस चे सुमरा हम बोले चे पेशावर के दनना यवा दारा निश्ता पिंदशपक इदारे कार कई लग्या दी PDA जान ला कार कई लग्या दे WSSP जान ला कार कई लग्या दे कंटोनमेंट बोर्ड जान ला कार कई लग्या दे चिकम पैराफ्रीज दी अल्ता चिकम जमुंगा विलेज और नेबरहुड काउंसिल दी दाए के दनना जान ला चिकम जनरेटर्स दी आकार के टोलो जान ला कार का अर चाखपल जुमा तो और मुंगा कतल चिबे आगे नपस दगा उब के नास्ते होले दा उब दा सिस्टम दे वक्त के पेखा दोना खराब दे और देरा पारा प्लानिंग से दे पदे खबर को दे वक्त के मुंगसरा दा पेखवर सैनिटेशन सर्विसेज कंपनी तर्जुमान हसन अली से मौजूद है। हसन साहब शुक्रिया। हसन साहब दगा बारानूना बार बार दा वेली शिवी दी बारान बकीगी पेखवर के बा अर्बन फ्लडिंग राजी पेखवर के दगा लारी कुसे बंदी दी दगा नाले बंदी दी कमुंगा गुरु टिकता बारान ओशो सफाई ओशवा हो प्रोएक्टिव अप्रोच चरता हो दगा द कपने लखवा हम जिले इंतजामिया लखवा हम टोले इदारे खपलो की औज़े वे हो कना तो मनना फहीम से चे पदे अहम मौजू बैनन द पेशावर हॉट इशू अदा चे पदे माइंता सुन लो मुकर्रर करा चे मुंगा खपल मौकफ द पेशावर खलबता खितकीदू द नन बारान हवाले से रजता सो द सवाल जवाब किताबे में चे द पेशावर चे कम डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन हो और द पेशावर चे कम द सफाई द पारा मैन इदारा दा WSSP अगर मुकम्मल पर लाइजान क्यों योबल सरा मुकम्मल कोऑर्डिनेशन क्यों कमिश्नर पेशावर रियाज महसूद से CEO डॉक्टर हसन नासिर जी ऑपरेशन रियाज अहमद खान व सरा चिकम दे निज़ाम द बोर्ड चेयरमैन इवन चिकम दे रिजवान बंकश आगा हम अपील क्यों और खपल हालात मॉनिटर कोल यो खुदा खबर चिकला हम पेशावर के टोरेंशियल रेन की ये टोरेंशियल रेन दा मतलब दे ची मूसलाधार बारिश की द यो शेबर राशि द बारान नो जमुंग द पेशावर चिकम ड्रेनेज सिस्टम दे आगा सेंचुरीज ओल्ड है नॉट इयर्स ओल्ड कलुनो ओल्ड है मतलब 50 पेता अब या सल कालून ज्यादा देखे दा से सगम सरशाई कठा 18th सेंचुरी के दा लास्ट टाइम शो 18th सेंचुरी के दा शवे जी बिल्कुल 18th सेंचुरी के सिकाउन बदौर के दा जोड़ शो नो अगी के चिकम आगा टाइम सर दा जुड़ शुई दी दा पेशावर द आबादी पर तनासब सर दा आगा टाइम सर प्लानिंग शे और तगता के कार पोलो होस्ता से पता है पेशावर आबादी चिकम सेंसस के ना आगा 4.5 मिलियन दा दिन अलावा पेशावर पर रोजाना 4-5 लाख खलक राजी दागी इस्तेमाल ले दो वो इस्तेमाल ले नूर किस्म दगदे मतलब सॉलिड वेस्ट दागी जनरेट की नूर किस्म दगदी नो आगे सर द सैनिटेशन द इश्यूज चिकम दी द वक्त सर ज्यादा ही लग्या दे नो आगे मुताबिक चिकम प्लानिंग दे द नालू नवी नालू सैनिटेशन सिस्टम द जोड़ोलो द आगे द डेवलप कोलो ज़बरदस्त अफसोस रदावे में चिमुंगा आग पे सरकार ने देखड़े और द पीरियड ऑफ टाइम्स तेर वक्त में खबर हुकूमा च वक्त सर सर आग प्लानिंग आग शांति न दे शवे हो उस बता सुगोरी च पहला बसंग ब शेरशाह सूरी पुल लांदी बड़े रजाती बोद रहे थे या ऑपरेट रोड बाइंड रजाती बोद रहे थे और देर वक्त बोलावी WSSP च सुमर इस्तेदाद कार दे सोने च दी के द जमुंगा मैंडेट दे हम सुमर रिसोर्सेज दी पागी के दनना बदे हॉट स्पॉट्स की मुंगा दा कोशिश करे दे च अल तो कम न कम उधरीगी या उधरीगी सिंग च बारान खत्म शिनु गोबाल तक उधरीगी खामखा देवा खबर दादा
چې کله هم ټورنشل رین کیږي په ډیولپ کنټریز کې تاسو کتل 13 هفته په نیویارک کې بارانونه شي او دا غیغه پوره سبیس چې کوم دی لاندې هغه وګونه ډک شي هغه وجه دا ده چې د نالو یو خاص کیپاسيټي وي هغه کیپاسيټي نه زیات چې باقي کې اوبر راشي نو خامخا او اورفلو کیږي روډونو په سبب اوبر راځي نو دا یو انډرسټوډ خبره ده خو په دې کې ټول ډپارټمنټ چې کوم دی WSSP سره زو په جوریسډکشن کې دنه سره پلایزون کیو فیلډ کې درنه موجود او زموږ په بل سره ټیک ټاک کوارډینیشن حسن صاحب څنګه ذکر مو شو چې دا د پشکال بارانونو مخ کې PDMA خپل یو کنټینجنسي پلان جاری کړو او هغه کې پیښور کې هم د سیلاب اغوي نشاندهي کړي وا اربن فلډینګ پېښور نوشهره مردان دا درې ضلع اغوي یاد کړي وي هغه حواله سره آیا سلایزان شوه دي سبمیټینګ شوه دي چې څومره هم متعلقه اداري دي یو د تناستي دي जी बिल्कुल देखिए कमिश्नर पेशावर को ऑफिस की मीटिंग शवी थी او په هغه کې هم مونږه چې زموږ کوم رول او هغه دا و چې وای تاسو د مین ډرین چې کوم دی د پیښور دی کې او ډېر غټ ډرین چې کوم دی هغه شای کټه دا د مبسیده محمد زید ډرین د دې مکمل صفایي او سره چې کوم پرایمري ډرین دی دا غي صفایي او دریم چې دې کوم انلیټ دی تاسو په انسټیټیوټ باندې کې یا د لزاق روډ باندې ایون په سټي سرکولر روډ باندې دي کې انلیټ جوړ شوی دي کوم چې واړه سوري دي کوم چې د نالو ته مین نالو ته وتی دي دا غي صفایي نو دا شیزونه چې کوم دي تاسو به د دې فالو اپ هم کړی وي مونږه وختن فوختن ویډیو سره هم شیر کړی دي پری مونسون مونږه یو کمپاین لاچ کړو چې د مونسون د بارشونو نه پهلا د پیښور د اتون انالیز کوم دی دا مونږه صفا کړی وي او په دې کې یو پوینټ چې کوم دی کوم انډرسټاند کول پکار دی په پیښور کې د پیښور په نالو کې د ویسٹ جنریشن ریشو دونه زیاته ده چې مونږه د نالۍ د مونسون بارشونو نه پهلا درې پیری صفا کړی خو سټیل چې تاسو وګورئ اوس نن باران ختم شو نو د پرور د پاسه به تاسو ته شاپري ملاويږي د بوتلې پلاستیک ولا بوتلې به ملاويږي مختلف قسم شیزونه چې نالو نه راوتی دي نو دا هغه یو ایشوز دي سیویک ایشوز دي چې موږ هغه ته کنفرنټډ یو هغه سره موږ تر مخه وځي حسن صاحب اوس صورتحال سره چې دا بارانونه به 22 اگست پورې وي پورا یو میاشت په دې کې نن 21 جولای دا 22 اگست روزانه به باران کیږي سړک باندې به وبو دريږي او بیا په خپل تاسو هغه سیستم کوي ابل لري کیږي یا نه د لپاره سبل پلان هم شته حاضر صاحب خو جی تاسو ته زه کوم چې د پریزنت سچويشن کې چې کوم موجوده صورتحال دي په دې کې د WSSP پلان دا دی چې کوم مونږه 120 تنان د سیدی چې هغه مکمل یو اکثر وایي چې وقف کړیم دي هاټ سپاټس لپاره په خبر کې د کوم 22 هاټ سپاټس دي کوم ځای چې مونږه دا ریپورت کړی چې به دلته با فاونډینګ کې دلته وبروزي بیکاز دا لاري چې دا زینه چې کوم دي د حقیقت دي نشي دي یا دلته چې کوم د اوبو دا فلو دا دونه زیاته دا نشي برداشت کوله نو الته موږ ماشينونه هم لګلې دي دی واټر پمپس دي جټینګ ماشينز دي موږ سره د خپل عمل کار دي دین علاوه په یونیورسيټي روډ باندې هم زموږ عمل تاسو کا یا په لزاق روډ باندې یا د پیښور چې کوم داسې هاټ سپاټس دي ایون سټي سرکولر روډ باندې کوڅو کې دغه کې تاسو دا وکتل چې موږ کسان ته موجود دي خو یو شی چې دغه نه بهر شي بالکل مطلب ټورنشل رین شي هغه کې دغه کیپاسيټي زیاته شي او په نالو کې هغه عمر کیپاسيټي نه وي دا وو بيستو نو الټیمیټلی د دې ریزلټ دا وی چې هغه بار به خامخا راوځي او دا خونن صرف 2 غنټه باران شو کچره باران ټایم زیاتیږي نو بیا وبو ولاړی ټورنشل رین کې دا چې دا خو دونه زیات ټایم نه دی کنه جی همیشه د ټورنشل رین وی دا زیات 15 منټس 20 منټس ډیر زیات زور شي نو 1 اور پورې ټورنشل رین چې ټورنشل رین وی دا چې مسلسل باران وي او تیز باران وي د نه علاوه چې نورمال باران وی کاغذ دلته هفته هم چلیدلې دي الحمدلله د WSSP د کارکړدګۍ د وجې زموږ چې کوم دا ډرینز دي د دې د صفا پاتې کېدو د وجې هغه رنګ دغه به ان شاء الله په خبر کې نه تاسو کوم ذکر وکړو اخرنه سوال دی چې دا تاسو ناله درې پیر صفا کړي بیا هغه کې اومغه سے غند پروت ته یو میاشتا آیا دوباره به د سره پورا پریکټیس کوي دوباره به ناله صفا کیږي یا چې کم کار پری مونسون شوه دی بس هغه کار شو او اوس باقی دا سټیزن ذمہواری ده نه جی دا خو زمونږ یو کنټینیوس افورت دی دا درې پیری په واسطه دی پر یاد کو چې دا مونږه کمپاین کې نه کړیو نور خو د باران نه یو ورځ پهله هم رون شپې او د ورځې هم مونږه تاسو ټایم لاین کې تشریح سوشل میډیا باندې چې هغه مونږه د مین ډرینز د صفایاني کړی دي
او دا یو مسلسل عمل دی ان شاء الله دا به جاری وي او موږ خپل مکمل کوشش کوو مکمل کیپاسټي سره موږ لګیو کار کوو چې د پیښور چې کوم ډرینز دي چې د کې سیلډ پاتې نشي او د کې سالډ ویسټ پاتې نشي. صحیح ډېر شکریہ حسن علي صاحب ترجمان واټر اینڈ سینیټیشن سروسز کمپنی پېښور. حسن صاحب چې کومه خبره کوي ولې چې هغوی سره یو خاص علاقه ده او د پیښور دغه حیرانتیا ده چې پیښور کې دننه څوک سینیټیشن ذمہوار دی که صرف د دې شمار مونږه شروع کو نو مین سټي چې کومه هغوی هم ذکر وکړو هغه WSSP سره ده واټر اینډ سینیټیشن سروسز کمپنی پېښور سره ده. بیا هغې نه پس چې کوم زمونږ صدر علاقه ده د دغه فردوس نواله تر هغه KFC پورې دا ټوله علاقه راځي کینټونمنټ بورډ سره هلته د هغوی ذمہواري ده. بیا هغې نه مخکې که مونږ لاړ شو نو حیات آباد چې کومه ده هغه علاقه راځي سره ریګي هم هغې کې راځي دا علاقه راځي پېښور ډیولپمنټ اتھارټي سره چې کله علاقې دي هغه علاقې زموږ TMA سره لکه شالم TMA شوه سوکنو TMA شوه یا موږ سره پیشتخره TMA شوه او بیا دې کې دننه موږ سره چې کوم ویلیج او نیبرهوډ کونسل دي هلته کې هم هغوی سټاف اخیستی نو 15 مختلف ځایونو باندې دا یو پیښور تقسیم شوی دی او ځکه چې ته یوه ذمہواره اداره په دې کې موږ مخې ته نشو راوستی چې دا اداره ده دا ټول د بلدیات لاندې کار کوي ټولو له بلدیات پیسې ورکوي لګیا دی ټول له فنډز ورکوي لګیا دی خو هر چا خپله طریقه ده چا چې په کومه کار وکړه یو اداره په پیښور کې جوړه نه شوه چې هغه د پیښور دپاره پوره پلانینګ وکړي اربن پلانینګ وکړي د فلډ دپاره پلانینګ وکړي سینیټیشن دپاره پلانینګ وکړي یوه اداره نشته دی او همدغه وجه ده چې د پیښور نن هم دا حل دی دا به مخکې هم دقه حلي سبا به هم باران کېږي بل سبا به هم کېږي او همدقسې به لارې کوڅې بندې وي نالۍ به بندې وي او بیا به مونږ همدغسې په پروګرام کې جاړو دغه ریکویسټ به کوو چې دې باندې لږ غونډې کې زموږ مشران څه پاملرنه وکړي یو وړه شنده ماخلو. تاسو ته پروګرام کې یو ځل بیا هرکلی وایو او ټولې سترګې یو ځل بیا پنجاب طرف ته دي پوره پاکستان کې جسم کېږي څوک یې پروا نه کوي خو پنجاب کې څه کېږي هر یو کس په هغې باندې سوچ کوي لګیا دی چې هلته به څوک وزیر اعلی جوړېږي پوره پاکستان کې مسلې ختمې شوې صرف دقه مسله ده چې وزیر اعلی پنجاب به څوک وي ولې چې ټولو نه غټه صوبه ده او سبا به دې حوالې سره دغه پنجاب اسمبلی امارت کې به ووټینګ کېږي او امیدواران دي عقا دعا حمزه شهباز او مقابله کې پرویز الہی صاحب پرویز الہی صاحب ته د پاکستان تحریک انصاف سپورټ حاصل دی او که مونږ نمبر گیم ګورو نو هغوی سره 4 کسان اضافي دي سیوا دي حمزه شهباز ته لږه مسله شته 15 کسان هغوی سره کم دي هغوی ته 15 کسان نور پکار دي که چرې فیر پلی کیږي خو فیر پلی کیږي او که نه هغې به سبا پته لګي او دې وخت کې مونږ سره آصف خان صاحب موجود دی سینئر صحافی تجزیہ کار دے. آصف صاحب بہت شکریہ. ایک تو یہ کہ جس طرح میں نے ذکر بھی کیا کہ فیئر پلے ہوتا ہے تو پھر تو پرویز الہی صاحب کو 4 یا 5 ارکان کی حمایت حاصل ہے فیئر پلے نہیں ہوتا تو پھر کدھر اور جو ہے وہ بات چلی جائے گی. آپ کی اطلاعات کیا ہیں آپ کا تجزیہ کیا کہتا ہے کہ کل کیا ہونے جا رہا ہے؟ دیکھیں اس وقت اگر تو نمبر گیمز کے اوپر بات کریں تو نمبر گیمز میں تو اس وقت PTI کے جو امیدوار ہیں چودھری پرویز الہی ان کے پاس اکثریت ہے لیکن آپ کو معلوم ہے کہ یہاں پر راتوں رات جو ہے وہ وفاداریاں تبدیل ہو جاتی ہیں اور ارکان اسمبلی غائب ہو جاتے ہیں اور اس وقت آصف زرداری صاحب جو ہیں وہ انہوں نے بھی لاہور میں مورچہ لگا لیا اور عمران خان صاحب بھی لاہور میں تشریف لے آئے ہیں. تو اب ابھی تو انہوں نے اپنے جو سپورٹرز ہیں MPs ہیں وہ دونوں پارٹیز نے اپنے ان کو اپنی حفاظتی تحویل میں لیا ہوا ہے کہ کہیں کوئی ایک آدھا ادھر ادھر نہ ہو جائے. لیکن اب یہ صبح جب ووٹنگ ہوگی تو اس وقت پتہ چلے گا کہ اصل صورتحال کیا ہے اور رات میں اگر کوئی کسی قسم کی کوئی ڈیل نہیں ہوتی تو امید یہ رکھی جا رہی ہے اور توقع ہے کہ چودھری پرویز الہی جو ہیں وہ وزیر اعلیٰ پنجاب بن سکتے ہیں. سر بتایا یہ جا رہا ہے جو PTI نے دعویٰ بھی کیا ہے کہ 25 کروڑ سے لے کے 40 کروڑ روپے تک کا ریٹ لگایا ہے پیپلز پارٹی نے الزام لگایا انہوں نے اور یہ بھی کہا ہے کہ ہمارے ارکان کو دبئی یا اور ترکیہ بھیجا گیا ہے 10 سے زیادہ ارکان بتائے جا رہے ہیں. تو یہ صرف دعویٰ ہے اپنے ممبران کو دبانے کے لیے ہے یا دوبارہ سے آپ کو لگتا ہے کہ PMLN نے اپنا کام کیا ہے؟ دیکھیے جو الزام جو لگایا جا رہا ہے PTI کی طرف سے اس میں اگر ہم بالکل یہ نہ کہیں کہ یہ غلط بھی ہے لیکن دیکھیں جو چونکہ زرداری صاحب پچھلے 1-2 دنوں سے مکمل طور پر سرگرم ہو گئے اور پچھلے 1-2 مہینے سے وہ بالکل خاموش تھے.
जब से नून लीग की हुकूमत जो बनाई है इस्लामाबाद में, उसके बाद से वो खामोश थे। लेकिन अचानक परवेज इलाही और वज़ीर आला पंजाब के इलेक्शन के लिए वो एकदम सरगर्म हो गए हैं और उन्होंने लाहौर आके अपना डेरा लगा लिया और उन्होंने चौधरी शुजात हुसैन से भी मुलाकातें की हैं। तो इसका मतलब यह है कि कुछ ना कुछ तो इस इल्ज़ाम के अंदर सच्चाई है। लेकिन अब वो पैसे कितने दिए गए हैं और उनको कहाँ भेजा गया है, ये तो अब कल जब इजलास शुरू होगा तो सब पानी का पानी, दूध का दूध और पानी पानी सामने आ जाएगा। आसिफ साहब, एक चीज़ ये भी है कि जो असेंबली रूल्स हैं उसके तहत तो जो असेंबली हॉल है, वोटिंग के वक्त जब लोग वहां पर होंगे तो वही वोट पोल कर सकते हैं। अगर आप एमपीए होते हुए उस हॉल से बाहर इमारत में कहीं और भी हैं तो आप वोट पोल नहीं कर सकते। क्या कोई टेक्निकल गेम भी कल हो सकती है? टेक्निकल के गेम ऐसे नहीं होती। वो टेक्निकल गेम ये है कि जो प्रोविंशियल असेंबलीज के जो इंतखाबात होते हैं, खासतौर पर वज़ीर आला के, उसमें ये होता है कि जो 2/3 अक्सरियत है वो आपको लेनी होती है। इस वक्त पंजाब असेंबली में जिसके पास 186 की हिमायत होगी वो वज़ीर आला बन जाएगा। जी। और अगर 186 की वो नहीं हो पाती है तो फिर दोबारा रीपोलिंग होगी और उसमें उसूल ये है, जो कानून ये कहता है कि अगर आपके जब दोबारा रीपोलिंग होगी तो उसमें जो मैक्सिमम जो ज्यादा सीटें ले लेगा, वो चाहे 186 ना हो, वो 180 भी हो सकती है और मुखालिफ अगर 178 भी ले लेता है तो फिर वो जो ज्यादा सीटें लेने वाला जो होगा वो वज़ीर आला मुंतखब हो जाएगा। यानी अगर मेंबरान जो है वो एब्स्ट्रेन करेंगे तो फिर दोबारा वोटिंग होगी वहाँ। अगर 186 की जो है वो पावर शो नहीं हो पाती तो फिर उसके बाद रीपोलिंग होगी और उस रीपोलिंग के अंदर जो सबसे ज्यादा वोट ले लेगा वो वज़ीर आला पंजाब मुंतखब हो जाएगा। अच्छा सर, जो वहाँ पे इस वक्त हालात बने हुए हैं, फेडरल गवर्नमेंट के लिए भी मसले खड़े हो चुके हैं, तो क्या समझते हैं आपके पीएमएलएन के लिए कितना ज़रूरी है कि वो इस इंतखाब को जीते और कितना ज़रूरी है पीटीआई के लिए कि वो दोबारा कुछ रीगेन करे? देखिए, ये तो अब इसको आप कह सकते हैं कि ये बका की जंग है। अब अगर पंजाब वफाकी हुकूमत के हाथ से निकल जाता है तो उनके लिए बहुत बड़ी एक तो शर्मिंदगी भी होगी और दूसरा, चूंकि बड़ी शर्मिंदगी तो ये हुई थी कि उनकी जो 20 सीटों में जो इंतखाबात हुए हैं उसमें वो सिर्फ 4 सीटें हासिल कर पाए हैं। तो एक तो अदम एतमाद जो है वो अवाम की तरफ से वो सामने आया है। तो दूसरा, अगर वो ये इलेक्शन भी हार जाते हैं वज़ीर आला पंजाब का, तो फिर इसका मतलब है कि वफाकी हुकूमत ईद कमजोर हो जाएगी और इमरान खान साहब का और अपोजिशन का जो मुतालबा है कि असेंबलियां तोड़ के जल्द इलेक्शन करवाए जाए, तो वो मेरा ख्याल है कि अब अगर पंजाब इनके हाथ से निकल जाता है तो फिर इनके पास, वफाकी हुकूमत के पास, असेंबलियां तोड़कर और नई इलेक्शन का ऐलान करवाना उनके लिए नागुज़ीर हो जाएगा। और क्या समझते हैं आप कि अगर कल को परवेज इलाही साहब वज़ीर आला बनते हैं तो क्या पाकिस्तान तहरीक इंसाफ पंजाब असेंबली तोड़ने की जसारत करेगी? देखिए, फिलहाल तो लगता नहीं है कि पंजाब असेंबली तोड़ी जाएगी, क्योंकि अगर इतनी जो है वो तगोदो की जा रही है और अगर इतनी जो है वो मेहनत की जा रही है तो मेरा नहीं ख्याल है कि इसको तोड़ा जाएगा। इसको तोड़ने का कोई फायदा नहीं होगा। असल में ये पंजाब असेंबली जब इनके हाथ से निकल जाएगी फेडरल गवर्नमेंट के हाथ से, तो इसका मतलब है कि फेडरल गवर्नमेंट के ऊपर प्रेशर बहुत ज्यादा बिल्ड हो जाएगा, क्योंकि 1-2 बड़े सूबे अब आप खैबर पख्तूनख्वा में भी उनकी हुकूमत और पंजाब में भी हुकूमत आ जाएगी। ये 2 बड़े सूबे हैं, तो 2 बड़े सूबे अगर वफाकी हुकूमत के खिलाफ हो जाएं तो फिर हुकूमत चलानी थोड़ी मुश्किल हो जाती है और फिर हुकूमत के और फिर मियां शहबाज शरीफ के ऊपर जो है एक बड़ी प्रेशर बिल्ड हो जाएगा कि उनको असेंबलियां तोड़कर और नए इलेक्शन की तरफ जाना पड़ेगा। और इस वक्त जो हालात हैं मईशत के, वो भी इस बात के मुतकाजी हैं कि आपको नए इलेक्शन की तरफ जाना पड़ेगा, क्योंकि इस वक्त जो मईशत है वो किसी तरीके से संभल नहीं पा रही है। और सर, ये परवेज इलाही साहब को पीटीआई के मेंबरान, क्या आप समझते हैं कि सारे के सारे वोट कर देंगे? जितने भी तकरीबन कोई 78 बनते हैं पीटीआई के मेंबर्स जो हैं, वो सारे के सारे परवेज इलाही के नाम पे मुत्तफिक हैं? बिल्कुल ऐसा ही है, वो मुत्तफिक हैं। अगर ऐसा कोई होता तो अब तक कोई ना कोई एक आधी आवाज जो है वो सामने आ जाती, लेकिन हम ये देख रहे हैं कि पिछले कई दिनों से कोई ऐसी आवाज सामने नहीं आई। इसका मतलब है कि इमरान खान साहब ने जो अगर अपने मेंबरान से कहा है कि वो इनको वोट देंगे और ये चूंकि पार्टी का मुत्तफिका फैसला है, तो मेरा ख्याल है कि 178 अगर तो पोलिंग हो गई और मेंबर सारे मुकम्मल हुए
तो 186 जो है वो नंबर पूरे कर लेंगे। आपने कहा अगर पोलिंग हो गई, यानी अभी तक चांस है कि पोलिंग भी ना हो? नहीं, पोलिंग से मुराद ये है कि पोलिंग होगी, अगर से मुराद ये नहीं थी कि वो पोलिंग होगी नहीं। पोलिंग का मतलब ये है कि अगर मे बी के कुछ मेंबर्स ना आ सके किसी वजह से, यानी आप कह रहे हैं कि अगर बाय द बुक गए तो इस तरह हो जाएगा? हाँ, अगर वो बाय द बुक गए तो फिर मेरा ख्याल है कि परवेज चौधरी परवेज इलाही को जो है वो एक मजबूत उम्मीदवार के तौर पर है। और आप ये भी देखें कि जब से ये इलेक्शन हुए हैं, ज़िमनी इंतखाबात हुए हैं, उसके बाद से आप ये 4-5 दिन हो गए हैं जो वज़ीर आला पंजाब है वो सीन से बिल्कुल आउट है। ना उनकी कोई प्रेस कॉन्फ्रेंस हो रही है, ना उनकी कोई मीटिंग हो रही है, ना वो पब्लिक में जा रहे हैं। वो कहाँ पर है ये अभी तक किसी को नहीं पता। मतलब कुछ प्लानिंग चल रही है वैसे अंदर से? अब प्लानिंग तो जाहिर है, अब देखें ना, अब जरदारी साहब अगर लाहौर में आकर मोर्चा लगा के बैठ गए हैं तो इसका मतलब है कि कुछ ना कुछ तो हो रही है। आखिर जरदारी साहब की भी स्टेक है ना इसमें। अच्छा, अगर सर हम एक और साइड पे देखें, अगर बाय द बुक नहीं गए और कल वही हुआ 8, 10, 15, जिस तरह राणा साहब कह रहे हैं 50 MPs जो हैं वो पीटीआई के कल ज़मीर की आवाज़ पे लब्बैक कह के हमजा शहबाज को वोट कर सकते हैं, उन्होंने ये कहा। 50 बहुत बड़ा फिगर है, 50 ना सही 25 की बात कर लें। अगर ऐसा हो जाता है, हमजा शहबाज साहब जो हैं वो दोबारा रिटेन कर लेते हैं एज अ चीफ मिनिस्टर, तो ये कितना बड़ा धचका होगा पीटीआई के लिए? ये पीटीआई के लिए तो धचका होगा, लेकिन आप ये देखेंगे जो ज़िमनी इंतखाब हुआ है अभी, उसमें जिन लोगों ने पीटीआई के साथ गद्दारी की थी, या आप कह दें कि उन्होंने जो मुनहरिफ हो गए थे, आपने उनका हाल देख लिया कि वो सारे के सारे नाकाम हो गए, सिर्फ 4 सीटें जीत पाए हैं। तो इसका मतलब है कि अगर वो करते हैं तो फिर अगली मर्तबा उनको उनके लिए नून लीग सीट एडजस्टमेंट नहीं करेगी और पीटीआई उनको टिकट देगी नहीं। तो उनके लिए अगला जनरल इलेक्शन जो बहुत जल्द नजर आ रहा है, अगर वो कोई इस किस्म की कोई ऐसी हरकत करते हैं तो फिर इसका मतलब है कि वो फिर अपने सियासी जो मुस्तकबिल है उसको दांव पे लगा देंगे। यानी अगर कल उन्होंने पार्टी से इन्हिराफ किया तो शायद वो फिर ना ज़िमनी इंतखाब के रहे ना आम इंतखाब के रहे। अब बिल्कुल ऐसा ही होगा, क्योंकि फिर देखें अब नून लीग ने एक, तो अगर आप ये देखें कि नून लीग की एक शिकस्त हुई है इस ज़िमनी इंतखाब में, लेकिन एक फायदा उनको ये हुआ है कि अब जब जनरल इलेक्शन जो अब जल्द नजर आ रहे हैं उसमें अब उन लोगों को एक्सक्यूज करने का इनको मौका मिल गया है। वो नून लीग ये कह सकती है कि हमने आपको ज़िमनी इंतखाब के अंदर एडजस्ट किया था, लेकिन चूंकि आप कामयाब नहीं हो पाए तो लिहाजा अब हम आपको टिकट दे नहीं सकेंगे। तो लिहाजा जब उनको नहीं मिलेगी तो जो मुनहरिफ होंगे तो ना उनको पीटीआई की तरफ से कुछ मिल पाएगा और ना उनको नून लीग की तरफ से मिल पाएगा। तो ये वो अपने सियासी मुस्तकबिल के ऊपर एक बहुत बड़ा हमला, खुद इसको कहते हैं खुदकुश हमला करेंगे। अच्छा सर, एक और चीज़, एक और बात भी चल रही है कि जो 20 हल्के हैं, हर कोई कह रहा है कि जी PMLN यहाँ पे हार गई है, उनका बयानिया मुस्तरद हो गया है, शिकस्त हुई है, लेकिन वो कहते हैं ये तो हमारी नशिस्तें थी नहीं, यहाँ पे तो 9 आज़ाद थे, 11 पीटीआई के थे और हमने तो वहाँ पे 4 सीटें जीती हैं, बल्कि जो आज़ाद आया वो भी PMLN का मेंबर था, उनका एक रुकन था, तो 5 नशिस्तें हमने जीत ली वहाँ से, हमारे पास तो 7 हल्कों पे उम्मीदवार ही नहीं थे। तो ये तो हमारे लिए फ़ायदा हुआ। और जिस तरह आपने भी कहा कि जिन लोगों को उन्होंने टिकट देने का वादा किया वो भी एक लायबिलिटी जो है वो ज़िमनी इंतखाब में निमट गई, अगली बार वो अपने वर्कर को टिकट देंगे। देखें, अगर उनका ये बयानिया मान लिया जाए, लेकिन आप ये भी तो देखें ना कि PMLN ने उनको सपोर्ट किया, पीपल्स पार्टी ने अपने कोई उम्मीदवार खड़ा नहीं किया उनके मुकाबले पर। और फिर आप ये देखें कि 15 जमातें एक तरफ थी हुकूमत की और एक तरफ पीटीआई थी। तो इसका मतलब है कि अब जिन हलकों में इलेक्शन हुए उन हलकों में पीपल्स पार्टी का वोट बैंक भी था, उन हलकों में JUI का भी थोड़ा बहुत चाहे 2-4 हज़ार ही था, लेकिन दर्जन भर काबीना मेंबरान ने इस्तीफे दे दिए कि हमें कैंपेन करनी है। हाँ जी, तो इसका मतलब क्या है? इसका मतलब है कि उन्होंने कैंपेन की, लेकिन चूंकि उनका बयानिया जो है वो आवाम के अंदर मकबूल नहीं हो पाया, और उसकी वजह यह है कि ये अपने बयानिया जो है वो मुसलसल चेंज करते रहे हैं। जो मरियम नवाज साहिबा ने जो इंतखाबी मुहिम चलाई वो अब वैसे अगर आप देखें इन नंबर्स आप देखें और अगर आप फैक्ट देखें
तो वो उनकी इंतखाबी मुहिम बिल्कुल बेसूद और बेकार साबित हो गई। उनकी तमाम कोशिशें जो है वो बेकार साबित हो गई कि वो सिर्फ 4 सीटें जीत पाए और 15 सीटों पर उनको जो है शिकस्त हुई है। बिल्कुल, बहुत बहुत शुक्रिया आसिफ खान साहब, सीनियर सहाफ़ी तजज़ियाकार सिंह ज़िक्र होकर चे PMLN टिकता दलता हुई सरा आगा सेटून नौ हो ब्या दे ज़िमनी इंतखाब के अगल पूरा जोर लगाओ सूबाई मशीनरी फेडरल मशीनरी टोल पाए के इस्तेमाल शू बल खा मंगो गुरु चे सबा चे कमा तरीका दा मुंगो कतल ची PMLN बा बार बार अगर तस्वीर पटी मुंग नशु खोले ख्वाता तारल साहब पैयो लास के आइन किताब निवलो और बल्ला सरा कमा अगवी इशारा कोला नो अगवी आइन यादाओ चे मुंग सिर्फ आइन सुप्रीम मनु नो आइन चकम सुप्रीम दे दागे मुताबिक परवेज़ इलाही साहब सबा वज़ीर आला पंजाब मुंतखब कीगी हो आइन हर यो कस पल जान दपारा इस्तेमाली गुरु च सबा PMLN ब्या कमलो बकई और सिस्टम के दनना PTI वसला अमल कई गज़ल ब्या अदालत तजी या आवाम तरफ तबजी मुनहरिफ मेम्बरान दवा जनबा दोबारा ज़िमनी इंतखाब कीगी सबा वदागे पतो लगी ये बड़ा शंद माखलू तास्ता प्रोग्राम की गज़ल ब्या हर कले वायु योसो रज़े उड़ान दे द शरई अदालत कम कोर्ट ते अगवी तरफ ना यो फैसला मखे तरागला चिमल के बा उस इस्लामी निज़ाम पर तहत बैंकारी की गई द सूद निज़ाम ख़त्मोल हवाले सरा अहकामात रालल अब या मुंगाओ कतल चे अगे ना पस फेडरल गवर्नमेंट यो टास्क फोर्स जोड़ कर चिदागे मशरी वफाकी वज़ीर कानून साहब लवर कड़े शवा और अगवी सरा ब्या आगे के दनाना कमर जमान कायरा साहब दे आगे के चिकम जमुंगा दे वक्त के गवर्नर स्टेट बैंक ते चेयरमैन सिक्योरिटी एक्सचेंज कमीशन पाकिस्तान सेक्रेटरी फाइनेंस डिवीजन और बलाशे कसान मुफ्ती उस्मानी साहब हम पाए के शामिल दे और वही तैदा हुए चित्तासो उस कार ओके चिद्दा ब सिंग कीगी सिंग बा पाकिस्तान की मुंगा इस्लामी तरीके सरा दा बैंकारी निज़ाम रोडू और सुद ब ख़त्मीगी पदे ब खबर कहूँ दा कम तरीका दा या दा बैंकारी निज़ाम की सूद ख़त्म दिल दी आया दा मुमकिन दम और कना और दे वक्त के मुंगसरा टेलीफोन दलारे द इस्लामिक इंटरनेशनल यूनिवर्सिटी डॉक्टर माजुल हक साहब मौजूद है। डॉक्टर साहब शुक्रिया दारा तो हुआ सर चे दा कमा शरई अदालत फैसला करे दा फैसला खोराला हो आया हुकूमत चिकम दा टास्क फोर्स जोड़ करे दे दा बकार उकी या सिर्फ अगस्तर के तरखोल खबर दा चागा वाला सिर्फ मुंगा तरक्की को चाओ मुंकार को और अमली तो का बांधे मुमकिन नखकारी जी डेरा माना ना असल के डेरा फैसला दा द सुप्रीम कोर्ट ऑफ पाकिस्तान शरिया सुप्रीम कोर्ट फैसला करे कि इंटरेस्ट फ्री बैंकिंग सिस्टम में खुदा से ख्याल वकई दी कन्वर्जेंस के कम प्रोसेस दी और एक्शन प्लान दे न दैट टाइम टेकन एक्सरसाइज है बट डेट टाइम दे दादी जो मिसाल का नजर कोमा यो कमर्शियल बैंक से तीर पिंजो काबिना आगा दे प्रोसेस के दे चागा कन्वर्जेंस की खपल कम चे तुमरा दागी बैंकिंग ऑपरेशन दी तुमरा दागी एसेट्स दी आगा कन्वर्ट की इस्लामिक बैंकिंग इस्लामिक प्रोडक्ट्स और तो उससे पूरे आदि जस्ट 10% मिलेगा दा मार्केटिंग खबर की दा यो टाइम टेकन एक्सरसाइज पे ऐसा दा खबर खपे सला तो अवामों के दे मंगा जमुंगा राब्ता दोबारा को कोशिश को डॉक्टर माजुल हक साहब जमुंगा राब्ता मुनकतेश हुआ दावी आवाज़ हम क्लियर नो चागुई अज़ल ब्या मुंग सरा प्रोग्राम के शामिल की अवावी दा खबरों की सिंग आवाज शरई फाइनेंसिंग कीगी दगा चिकमा तरीका दा गाइडलाइन जारी शिवी दी उपाय बा अमल दरामद सिंग कीगी सोक बा दे हवाले सरा दा मखपौड़ान दी बूजी और सोक बा पदे बांधे ब्या से कार कई चिकम दा बैंकिंग दी और लग बमुंगा दा पाकिस्तान ना बहारम गुरु चिकम दे वक्त के इदारी दी चागा पाकिस्तान तक कर्ज वर्कई मुख्तलिफ इदारी दी अगवी पाकिस्तान तक उन पर सूद बंदे कर्ज वर्कई नो आया आगा निज़ाम बसिंगवी कि कम दगा इंटरेस्ट रेट स्टेट बैंक मुतयन कई स्टेट बैंक में बसिंग सिस्टम कई और मुंह ऑटोमेटिकली पखपला खल को सूद वर्कऊ चे डॉलर रोड है और सूद बदला मुंग दरकऊ नो आगे दपारा बा तरीक़े कार सवी दा अरसब मुंगा तपोस को दे वक्त डॉक्टर माजुल साहब दो मौजूद थे। डॉक्टर साहब दारा तो हुआ है तासिंग जिक्र हो कुछ दा टाइम कंज्यूमिंग एक्सरसाइज दे दुमरा जरनिशी के दे दा अर्स कमुंगा उगुरु स्टेट बैंक ना कमुंग शुरू को और सुमरा कमर्शियल बैंकू न दी हर यो कस खपला गटा गुरी नो जे कम दा मुख्तलिफ बैंकू ना पाकिस्तान के कुलाउ दी कम चे प्राइवेट सेक्टर न दी आया अगवीता दगा द सुद ना पाक निज़ाम सूट कई
جګورا د بانک ټوله د بانک کوم ډیلینګ دی هغه د پبلک سره او کو پبلک پرس کا د سود نه پاک نظام غواړي او د سود نه پاک سیستم هغه غواړي نو چونکه پبلک په دې طرف راځي او پبلک چې کله راځي نو داغي بانکونو ته فائدہ کیږي خو ما چې څنګه ذکر وکړو چې دا کنورجنس دې کول او دا کوم چې کنونشنل سیستم دی کوم چې سودي نظام دی هغه نه کنورجنس کول دي هغه ریپلیس کول دي په انټرست فری د سود نه نظام باندې دا کنورجنس پروسس ډېر ګران دي تاسو درې ایریاز په دې کې وایم انسټیټیوشنل سټرکچر چې دغه کې کوم لیمیټیشنز دي او دغه کوم چې کوم دي فریم ورک کمپیټیبিলিټي دا مانیټری پالیسی ټرانسمیشن دی اسلامیک बैंक के ऑपरेशन दी और دا شان لایبور دا فورن کرنسی فائنانس ته ټریډ فائنانس ته تاسو کو پبلک ډیټ وګورئ نه په پبلک ډیټ د اسلامیک بانک جست 1.2% پورې هغه دی دا ټول خبرې کول او دا به یدې اکشن پلان او دا کنورجنس کول نو ما چې ذکر وکړو چې بهشک پبلک دا غواړي عوام په دې باندې بانکونه دا اټریکټ کولای شي خلک دا غي په کې پیدا راځي شي خدا کنورجنس دې نه ډېر ګران کار دی او اټ ویل ټیک ټایم دې کې به ټایم لګي صحیح او سر چې کوم دا انټرنیشنل ادارې دي جی سر پلیز یو مثال ما تاسو ته پاکستان یو بانک درکو چې هغه کنونشنل بانک ته د 15 کالونو هغه په پریکټس کې دی هغه کنورجنس کی هغه خپل کوم کنونشنل دغه سیستم دی هغه ریپلیس کی اسلامیک بانکینګ باندې انټرست فری خو دا اوسه پورې هغه جست 10% پورې ماغي کامیابی هغه ته نه رسیدي هغه کنورجنس نه کړی بل تاسو ته یو ملک مثال درکوم ملک دې نو ملایي کیږي چې اته تقریبا پولیټیکل ویلنګنس سمشتا یعنی پاغي باندې د سټیټ او پولیټیکل چې کوم راپورټ دي هغه دا غواړي دا غي ډېر زیات انټرست دی چې هغه کنورجنس کی هغه انټرست چې کوم سیستم دی هغه اسلامیک بانک اینڈ فائنانس ریپلیس کی کنونشنل بانک ریپلیس کی په اسلامیک بانکینګ اینڈ فائنانس باندې او دا اوس پورې هغه ته هم جست 14% هغه کنورجنس کړي نو دا فیصله ډېره ښه فیصله ده دا سره کیږي او د دې امپلیمنټیشن کې به ټایم لګي په دې کې ډېر زیات ایکشن پلان او د دې چې کوم کنورجنس پروسس دي نو په کې ډېر کار کول دي او په کې ډېر ټایم باغه غواړي یون چې سټیټ بانک اف پاکستان چې کوم 15 کال ټایم کړی دی نو زما خیال دی چې په دغه 15 کال کې چې ډېر کار وشي نو او ډېر سټریکټلی په کې بانک چې هغه کنورجنس طرف ته لاړ شي نو به هم پکې ډېر کار پاتې کیږي د صرفه خپل اوپینین دی چې را د دې لیمیټیشنز دادي چې کنورجنس کې به ټایم لګي او سر دا چې کوم زمونږ بین الاقوامي ادارې دي لکه مونږ خو هغوی روان 40 کالو پورې قرض اغستې دی د پیښور BRT دا به 2040-42 پورې د دې قرضه واپس کیږي کمینګ 20-25 ایئرس په دې کې دي بیا مونږ اوس د ایشین ډیولپمنٹ بینک نه KP سټیز امپروومنٹ پروجیکټ دپاره اربونو روپو قرض واغشت بیا که مونږ ګورو ورلډ بینک نه مونږ قرضه اغستې را دا قرضې مونږ بلا شي اغستې دي فیډرل ګورنمنټ اغستې دي نو دا قرضې خو هم د سودي نظام په تحت راغلي دي د دې بیا سر د دې ادارو سمرا سے پدې کې کاونټ کوي چې آیا موږ خپل سیستم کنورټ کوو کنه دا د اوسه پورې چې ما سمرا یعنی ډسکشن وکړو نو ما تاسو ته ډومېسټک کوم زمونږ فاینانس مارکیټ ته زمونږ بانکینګ سېکټر دی او زمونږ کیپټل مارکیټ ته دا غي خبره ما وکړه جی څنګه وستا تاسو ذکر وکړو انټرنیشنل پاکستان اکانومي چې دا زمونږ په دنیا کې انټیګریشن دی زمونږ د دنیا سره تجارتي اړیکې دي زمونږ فاینانشل داغي سره اړیکې دي مالیاتي لین دی داغه د انټرنیشنل ارګنایزیشن سره دی ورلډ بانک سره دی ایشین ډیولپمنٹ بانک سره دی IMF سره دی دا شان د دنیا د ډېر ملکونو سره چې پاکي نان مسلم ملکونه دي چې پاکي US ته پاکي یورپ کنټری دي د چاینا را نور ډېر ملکونه دي نو البته داغي دغه ایکسټرنل سیکټر د اکانومي او فاینانس انټرنیشنل فاینانس دغه لپاره میکانیزم ډیولپ کول او دغه هندل کول او دغه لپاره کار کول
نو ما چې څنګه خبره وکړه چې دا ټایم ټیکن ایکسرسایز دی نو دا غي غټه وجه هم دغه د چې دغه انټرنیشنل ارګنایزیشن چې تاسو یو مثال ورکړئ چې بي ار ټي دا یو لاسو د 15 کال پورې منصوبه ده د ایشین ډیولپمنٹ بینک سره دغه سان آیګت سره د منګه لانګ ټرم دا وی سره پیکیج دی دا وی سره د پروګرام دی دا شان د ورلد بینک سره د منګه ډېر پروګرام روان دي د نور د دنیا د داسې ملکونو سره چې هغه انټرست سیستم د غي بانکینګ سیستم انټرست هغه اکسپټیبل او ریکګنایز سیستم دی نو دا ټول خبرې دي او دا ډېر ټایم ټیکن چې څنګه خبره وکړه دا به وخت عالي او په دې باندې ډېر وخت لګي ډېر شکریہ ډاکټر معراج الحق صاحب څنګه غوي ذکر وکړ چې ډېر ښه فیصله ده خو عمل به په ډېر وخت لګي ملیشیا غوي ذکر وکړ چې صرف التا 15% ټوټل نظام چې کم دی ټول التا راغونډم دي پولیټیکل ویل هم شتا ټول ادارې راغونډي دي بیا هم هغه نه کنورټ کیږي وخت لګي دی ولې چې د پوره دنیا کې درنه دا سودي نظام دی او زمونږ دغه نظام د سود ختمول دا به وخت لګي ولې چې دا پبلک چې کم د سود خلاف دي ای په خپل د نه فائدہ اخلي تاسو ګوره چې کلم بانکونو نه دغه روجره نږدې شي او هغه دا وایي چې موږ به د سیوینګ زکات کټ کوو نو ټول دغه پیسې راوباسي چې زما پیسو نه زکات کټ نشي او بیا چې کله ټایم تیر شي نو بیا جمع کی انټرست په اخلي مطلب سود په اخلي په خوشاله اخلي او زکات کټ کولو لپاره بیا تیار نه دي دمغه زیاتره سرکاري ادارې د سیوینګ په نوم باندې هغوی دغه پیسې اخی دي او چې کم انټرست راځي هغه ملازمین لا تنخواګانو کې ورکوي او دا صرف یو نه بلا شي ادارې دي نو ټول نظام دی وخت په سود دی او دې باندې به ټایم لګي خو پلانې قدم اغستل پکار دي دا نه ده چې مونږه دغه هتیار واچو چې مونږ نه خو نه کېږي خبره ختمه نه دا سود چې دی دا ختمول زمونږه اسلامي او زمونږه معاشرتي ذمہواري هم ده او هر چاله په دې کې کردار ادا کول هم دي ټول نه پهله خپلې پیسې د سیوینګ نه کرنټ ته واړوي چې سود نه په خپله سایډ ته شي نو هلې به بل ته مو وایي چې دغه سود پرېږدي یو وړه شان دم اخلو تاسو ته پروګرام کې یو ځل بیا هرکلی وایو او حکومت لخوا پټرول قیمتونو کې مسلسل اضافه په ضمني انتخاب نه مخکې لږ غونتې کمې راغې خو د پټرول چې کم کپت دی یا استعمال دی هغې کې یو ډېر غټ دی وخت کې موږ ګورو چې کمې راغلی دی او سړکونو باندې ګاډو استعمال هم کم شوی دی بایکس هم اوس هغسې کلاو نه استعمالیږي څنګه چې مخکې استعمالېدل او څومره اوورال که موږ وګورو چې د پټرول استعمال کم شوی دی په دې به خبره کړو د وخت کې موږ سره د خیبر پښتونخوا پټرولیم ایسوسییشن صدر عبدالماجد صاحب موجود دی ماجد صاحب شکریہ سر دا راته ووایه چې کوم دا پټرول اچانک ګران شو او حکومت تقریبا 80 روپو نه زیات دا ګران کړل بیا لږ ارزانم شو خو 230 روپو پورې هغوی ورسول دا پټرول قیمت کې اضافه د دې په استعمال کې څومره کمې راغلی دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عبدالماجد چیئرمین پیٹرولیم ایسوسیشن خبرې کوم جنابی علی تقریباً 25% آل پاکستان کے کمیں آ گئے 25% سیل کے کمیں آ گئے او دا خو زمونږ بدقسمتی دا زمونږ صاحب اختیار چې څوک کینی هغه دا کوشش نه کوي چې د ملک قوم د لپاره کار وکړي 2 ورځې مخکې ایران سفیر اسلام آباد کې بیان جاری کړ چې بھائی که دا موږ نه والی ایران نه بارډر لګېدلی دی نو دی نن سبا حساب کې 15 روپے پر لیټر کروډ آئل موږ نه اغاستې شي نو د ملک قوم د لپاره کار نه کوي بس څه کم حکومت راشي هغه همدغسې کم انټرنیشنل معاهدې دي هغې پسې ځي او دا زموږ بارډر لګېدلی جوخ ایران دی بھارت ته علي لګیا چین علي او موږ دې نه خپل ځان 2 ورځې مخکې ایران سفیر چې دی دا بیان جاری کو چې موږ سره که دا پټرول والی نو دا 15 روپے پر لیټر چې 15 نه 50 هم والی او سلم شي نو بیا به قوم ته سره ریلیف ملاو شي که نه نو موږ په دې حیران یو چې بھارت د خپل مفاد علي او چاینا علي نو پاکستان ولې دا کار نه کوي اوس پورې هغې څنګه چې معاهده موږ سره ګیس او آئل شوی و ایران والا خپل ګیس پایپ لاین او آئل پایپ لاین زموږ بارډر بلوچستان ته رسولی ده بالکل نو زموږ صاحب اختیار خلک دي دا نه وایي چېره قوم ته ریلیف میلاو شي هماغه چې د امریکې پسې ځي او چې څه هغه وایي هغه کوو هغې نه علاوه دی بالکل خوځي نه ماجد صاحب حکومت اوس وایي مونږ به را روان 2 میاشتې ډیزل او فرنس آئل نه امپورټ کوو ولې چې ډېر زیاته امپورټ باندې خرچه راځي ډالر بار وځي نو دا به 2 میاشتې بین وي دا فیصله ښه ده یا د دې به هم څه نقصان وي دا تاسو خپله سوچ وکړئ چې یو شی پراپر روان ده
او هغه کې تاسو د څلوي هارډل راولي چې دوه میچ ته دا امپورټ باندې کوي نو ملک کې به شارټیج شي او ډیزل خو چلو منصومره دا غټ گاډي دي زموږ غټ وهیکل دي چې پکې د اجناس زی راځي دی باندې به فرق راځي او فرنس آیل که فرنس آیل فیکټریانو ته ملاو نشو نو فیکټریانو په کم ځای چلیږي او زموږ معیشت به کم خوته ځي زه خو چې دا آرډر چې دی صحیح طریقې سره دی خپل هوم ورک نه دی کړی او دی خپل بغیر هوم ورک نه لګیا دي او سر کم چې دا آیل چې کم سیل دی یا کم شوی دی نو آیا چې کم دا پیټرول پمپ مالکان دي او وی تم څه نقصان کیږي یا نه وی کار ټیک روان دی مونږ خو جی ډیر میزریبل کنډیشن دا تاسو وکړه چې مونږ آل پاکستان اسټرایک کال ورکړو او جی دین 2 میاشتې مخکې مونږ لاړو ډاکټر مصدق ملک سره اسلام آباد کې میټینګونه سیریز اف میټینګ مونږ کو لیکن رزلټ بالکل نه وته بیا چې کله زمونږ مرکزی چیرمن عبدالسمی خان بیا د آل پاکستان اسټرایک کال ورکو نو بیا دې ته هوش راغی بیا ورپسې منډه کراچي ته ووالو خاقان عباسیم ته له ډاکټر مصدق ملک چیرمن اوګرا دا سیکرټری آیل دا ټول لاړ کراچي ته بیا سره مذاکرات وکړي او چې د یو معاهده باندې یو اګریمنت باندې راغل اب 31 جولای باندې امپلیمنٹ کیږي او بیا چې د 15 اگست باندې نیم پنیما دا چې کوم زموږ خو ستا حالت دی چې موږ خپل اخراجات نه پوره کیږي نه بل ورکول شو نه اسټاف تنخواه دی 8000 10000 نه 25000 ته ورسولو د ټایم کې خو پټرول پمپ مالک چې دی اټول نه زیات تکلیف کې دی او سر دا راته چې کم دا پیټرول اوس کم استعمالیږي د کې چې کم کمې راغلې دی نو آیا د کې نور کمې راځي نو دا به نور نقصان کوي غټ نقصان بکیږي چې دی اوس ډیزل نه علي او فرنس آیل نه علي نو کارخانه کې ته خدا خلک زموږ غریب طبقه ذکر نه کارخانه کې بند شو نو زور بچا ته رسی نو زور باندې غریب خلکو ته رسی او د څومره چې دی ټیکسونه لګي د څومره چې خپل امپورټ باندې بین لګي اټموست هغه چې دی رزلټ غریب طبقه باندې پروزي او غریب طبقه لپاره دی بینیفټ کار وکي چې دا ډېر لوی ظلم ده زمونږ سر پیټرول خپت دی څومره لکه ضرورت څومره دی او استعمالیږي څومره تاسو چې کمیم 25% راغلی دی کنه دا خو پر ایکچوال فگر خو ما سره د ټایم کې نشته خو تاسو او ام سی د آیل مینجمنت کا بیان نه والی نو هغه تاسو ایکچوال فگر ورکول شي چې دومره موږ امپورټ کوو دومره موږ ریټیلر ته ورکو خو لکه اوورال په پیټرول پمپ باندې گاګ کم شوی دی تاسو ته ماول چې 25% ډېر لوی شی دی بالکل 25% چې د سیل کې کمی راغی پورا پاکستان کې صحیح ډیره شکریہ چیئرمین آئل اینڈ پیٹرولیم ایسوسیشن عبدالماجد صاحب موجود او څنګه وی چې 25% سیل کم شوی دی صرف د کې دا خبره نه ده چې صارف التندي صارف زی او چې چا مخ کې د 500 روپو پیټرول چول هغه اوس وی چې مال د 300 راکې یا د 300 راکې یا هغه 500 هي چي او بیا هغه سفر کم کوي ولې چې هغه استعمالول نشي نو هغه سیل هغه سن کېږي لګیا دی څنګه چې مخکې کې د زیاتره خلکو دغه پیښور کې موږ کتل چې هغوی د بي آر ټي سټاپ تراشي هلته بایک ودرئ او بیا سفر په بي آر ټي کې کوي دغه چې کوم پبلک ټرانسپورټ دی هغه استعمالوي چې موږ سره ټایم خو زیات لګي خو هلته پیټرول قیمت هغوی نشي پوره کولی دغه چې کم کنزمشن دی هغې د وجه نه هم یو ډېر غټ نقصان کېږي لګیا دی او بیا هغسې پوره کېږي نه او بیا حکومت اوس دا فیصله وکړه چې موږ به ډیزل او فرنس آیل 2 میاشتو پورې نه امپورټ کوو چې دا نه امپورټ کېږي نو ټیک ته هغوی په دې باندې خدا شي ایثار که چې امپورټ بین شو خو بیا ضرورت ته به څه کوو زموږ چې کوم ضرورت دی هغه به څنګه پوره کېږي د فیکټري ضرورت به څنګه پوره کېږي د غټو ګاډو ضرورت به څنګه پوره کېږي او بیا به هغه هم څنګه چې سی این جي ته پلین ولاړ دي هلته ولاړ دي پوره دنیا کې چې کوم ماډل دی هغه امپورټ نه ایکسپورټ باندې فوکس کوي مونږ ایکسپورټ په ځای پرېښي دي او امپورټ کمولو کوشش کوو لګیا یو ایکسپورټ سیوا کولو دپاره مونږ سره هیڅ قسمه میکانیزم نشته هیڅ قسمه پلان نشته فیکټریانې بندې شوې نو کیدای شي 3-4 ارب ډالر بچت وشي چې دا مونږ بارونه لیږل خو چې کوم هماغه فیکټریا نه وچلیږي او هغه 2.5-3 ارب یا 4 ارب ایکسپورټ کوي نو اب هم را لاندې شي هغې به هم څوک سوچ نه کوي چې څنګه زمونږ دغه ایکسپورټ کمیږي لګیا دی دا زمونږ د دغې هفتې اخرنی پروګرام و که خدای کړی خیر وي او ژوند وفا وکړه نو بیا به انشاءالله د ګل پر ورځ ملاقات کوو تر هغې دمه اجازت راکړئ د الله په امان